هاي دورة اتصل بي انه اختك وقت اجت وسبت اري، ما بتعرف انه فتحت مقبرة عكسها يا اخو الكلبي. بيصعد اخو بلات الزب، والله لصلخ عارض كس اختك. يلا باي مايك على المايك يا بعد عمري الجبار ابو ايلام الادلبي المعروف بخلود الادلبي 7997. لا انا اياك كس اختك اخو المنيوك بهاي اللي يسمونه هموم، وانا ابني كس اختك وبدفع بكس النعوم. ابن الكلب نادر ابني كس اختك وبسخ ببزاز اختك زب ولا سلوم، وانا اللي يسموني جوز اختك الكتوم. اخو الكلب راح احط بكس اختك عطية العلوم، ما ادري بدفع بكس اختك زبدة البلعوم، ما ادري ابني كس اختك وقت اللزوم. اخو الكلب لا انا اياك كس اختك وزب بطيز اختك راح يحوم، وانا بسخ بطيز اختك حتى زب الخمخوم. ابن المنيوك يا شرفك من ضربات زب صار معدوم، وانا ابني كس اختك بزب ولا معلم الرسوم، واختك تقلي انت قدك مهضوم. ابني كس اختك اخو الكلب يبطاني اختك حتى التوم. اصعد اخو الكلب حيدور اتصل بي، والله لصلخ عارب نسوانك، لا انا اياك كس اختك بزب ولا محروم، وانا ابني كس اختك بطعمية اللحوم. اخو الكلب اخو بلعت الزب عارب نسوانه للجواد اخو جواده.